آهي، ڪهڙو هي دور آهي. نفرت انا ۽ ضد تي سڀني جو زور آهي. گند شور آهي، ڪهڙو هي دور آهي. دا مولا داد. جي دا وڏا. سلطان ۽ سهراب کي مارڻو آ. ادا ڪوئي فڪر ناهي انهن ٻنهن کي ماري ئي رهنداسين ڇا جي ڪري انهن ٻنهن کي نه مارينداسين ته سڄو راز جو اسان جي خبر پئجي ويندو سڄڻ کي. پوء انهن کي هاڻي مارڻو ئي پوندو. ضرور مارينداسين. پوء اچ. هلو ته هلو. ادا. جي دا. جيڪڏهن هنن بهادر خان جو زمين قبضا ڪيا آهن ته. جي. هاڻي ته انهن ۾ وڏو جهيڙو ٿي ويندو. اهو ادا ڦڏو ٿيندو شيطاني اهو ٿيندو. شيطاني ٿيندو پر ان ۾ فائدو اسان کي ٿيندو انشاء الله. اهو وري ڪيئن؟ اهو ته وقت اچڻ تي خبر پئجي ويندو ته اسان کي فائدو ٿئي ٿو يا انهن کي فائدو ٿئي ٿو. ٺيڪ آ ادا. اهي ولي وارا به اهڙا آهن ڦڏو ڦريو ڪندا ويٺا آهن. ها اهي به شيطان آهن ڦڏو ڦڏو ڪندا ويٺا آهن. خبر پوي ته اهو بهادر خان ڪهڙو ماڻهو آهي سٺو ماڻهو آهي يا اهو به ڏنگو ماڻهو آهي. خبر پئجي ويندو ٻه ٽي ڏينهن کان پوء ادا. ٺيڪ آهي ان سان ملڻو ئي پوندو. ملڻو ضرور پوندو. هل ته پوء هل. السلام عليڪم. اڌ رات جو ڪاڏي ٿا وڃو هن ٽيم جو؟ اسان هتي پاڻي ٻڌي واپس آياسين. خير ته آهي؟ خير آ، مان ائين مان چيو ڏسان ادا وارا وڃن ٿا رستي ۾ پڇان ڪاڏي ٿا وڃن هن ٽيم جو؟ اسان پاڻي ٻڌي آياسين، پاڻي کليل هيو. اڇا صحيح آ. وڌيڪ اسان ٻڌو آ توهان پر زمين قبضا ڪيا آهن بهادر خان جا. نه دا اهو سڄو ڪجهه غلط فهمي اٿو جي. غلط مليو آ. غلط فهمي آ. اسان جو محنت جو ڦل آ ائين اسين محنت جو ڦل ضايع نه ٿئي. ڪوئي مسئلو ئي ڪونهي تنهنجو انشاء الله نه ٿيندو ضايع. ائين ٿيو ته پوء رئيس. نه ٿيندو انشاء الله ائين ٿيو به ڏٺو ويندو. ٺيڪ آ. ڏٺو ڇا ويندو رئيس اسان جو محنت جو ڦل آ ڏٺو نه ويندو هاڻي. مان جڏهن چوان ٿو ڪجهه نه ٿيندو نه بس الله جي حڪم سان ڪجهه نه ٿيندو ته بس ڪجهه نه ٿيندو. جيڪڏهن ڪجهه ٿيو ته مولا داد پهريون اسان جا هٿ توهان جي ڳچي ۾ هوندا. ٺيڪ آ پوء ڏٺو ويندو ڪجهه نه ٿيندو جڏهن چوان ٿو ٺيڪ آ نه. ٺيڪ آ. السلام عليڪم. وعليڪم السلام ادا خير ته آهي تون رات ۾ نه ويو بنگلي تي. خير ادا ڪو مسئلو ناهي مان ويو هيم هيڏي گهمڻ. جي. مزو نه آيو گهر ۾ ويٺي ويٺي بور ٿي ويم پوء رستي ۾ مونکي مير وارا مليا زمينن جي باري ۾ گهٽ وڌ ڳالهائن پيا مان چيو خبر راهه ڪيئن ڳالهائن پيا. راهڪ ٿي ڪري ايترو گهٽ وڌ ڳالهائن پيا. ان راهڪن کي به هاڻي بلو ڪرڻو پوندو راهڪ به هاڻي مٿي چڙهي وڃن ٿا. چڙهي وڃن ٿا نه. پوء انهن کي ڏسڻو پوندو. ڏسڻو پوندو. هلو ته هلو گهر. سردار، مان وڃان پيو زمينن تي مون کي وليداد خان موٽائي ڇڏيو. زمين اسان جا وليداد توکي ڇو موٽائيندو؟ وليداد خان موٽائي ڇڏيو هاڻي اسان کي هٿيار کڻڻ ۾ مجبور ڪري ٿو. ٺيڪ آ پوء مان رات موسيٰ خان سان ڳالهائي ته پوء ڏسي رهنداسين وليداد وارن کي زمين ئي اسان کي اسان کي نه ڇڏيندو. رئيس هاڻي مان کان صبر نه ٿو ٿئي. في الحال صبر ڪر هڪ ٻه ڏينهن ڏسون ٿا موسيٰ خان کي پوء وليداد وارن کي ڏسي رهنداسين. مان زمينن تي وڃان ته وليداد خان آڪڙ ڏيکاري ٿو زمين به اسان جا. ڏسون ٿا هن جو آڪڙ ڪڍنداسين. ٺيڪ آ. صبر ڪر هڪ ٻه ڏينهن. السلام عليڪم موسيٰ خان. وعليڪم السلام جي خبر ولي دادا بهادر خان جو زمين قبضو ڪيو ٿي ڪڏهوڪو اهو ڇڏي ڏي جهيڙو ڪن ٿي ويندو. 30 سال ٿي ويا اها زمين منهنجا آهن هاڻي ڪيئن ڇڏي ڏيان پنهنجا زمين مان ڏيندم به نه ڀلي جهيڙو ٿئي جو ڪجهه به ٿئي اها زمين ڪنهن کي به نه ڏيندم. ڇڏيڻو ڇو نه مرڻو پوي. ٺيڪ آ پوء نه ڇڏنداسين پوء مان تنهنجي سپورٽ ۾ انشاء الله نه ڏينداسين. موسيٰ خان مان کي تنهنجو مدد جو ضرورت آ مان ان جي ڪري اميد کڻي تو ڏي آيو آن. بس مدد توکي ڏينداسين ناهي ڇڏڻو ته بس ناهي ڇڏڻو بهادر خان جو زمين ۾ ماڻهو توکي ڏيندم هٿيار ڏيندم صحيح آ صحيح آ زمين تي ته ڦٻائي ويهه تون. ها صحيح آ مهرباني ٺيڪ آ. رئيس گاڏي ڪڍ ته هلون موسيٰ خان ڏي. ڇڏ گاڏي کي موسيٰ خان جو نمبر ملائي ڏي. ٺيڪ آ. ڏي وٺ. هلو ها بهادر خان. موسيٰ خان توکي مان زمينن جي لاء چيو هو. وليداد زمين منهنجو ڦٻايون ويٺو آهي اهو ڪيئن واپس ڪندين ڪيئن مونکي جواب ڏنو اٿئي اڃا تائين. ها بهادر خان جهيڙو چاهي ٿو وليداد زمين واپس ڪو نه ملندوئي آسرو به نه ڪر زمين جو زمين ڦٻايون ويٺا آهون. ٺيڪ آ موسيٰ خان زمين ئي اسان جو جواب به اسان کي ڏين ٿو اسان جي زمين تون نه ڏيندين تو ائين ٿيندي ڇا ڀلا پوء پنهنجا پير سنڀار. رئيس ڇا چيو موسيٰ خان؟ موسيٰ خان جهيڙو چاهي ٿو. پوء اسان هٿيار کڻون؟ ٺيڪ آ تون همراهن کي چئي ڇڏ موسيٰ خان وليداد جي ڄٽي ۾ اچي ويو آ. ٺيڪ آ مان هٿيار کڻان ٿو. ٺيڪ آ همراهن کي تيار ڪر ڏسون ٿا موسيٰ خان کي زمين ئي اسان جو جواب به اسان کي ڏيندو. ٺيڪ آ. خير آ؟ ها ها ڇا ڪم ٻڌايو ڇا آهي؟ ڇا اهو ڳالهه سچ آ؟ ها. اهو سچ نه نڪتو نه پوء مان توهان کي توهان جو ائين حشر ڪندومانو. سڏڪو ڏي پوء سڏڪو. ٺيڪ آ ٺيڪ آ. مير، توهان جي وڏن کي ولي داد وارن ماريو آهي، توهان جي دل ۾ رحم آهي يا ناهي؟ توهان ته راحت ٿي ويٺا آهيو. اسان انهن جا راهڪ نه آهيون، اسان انهن جا راهڪ ڪنهن سبب ۾ ٿي ويٺا آهيون. ڪهڙو اسان آيا آهيون به هتي هڪ سبب ۾. سبب ڪهڙو اوهان کي ٻڌايو به سهي. غوراب خان، سبب اهو آهي ته اسان کي هتي توهان جو جيڪو سردار بهادر خان آهي، ها، اسان کي انهي موڪليو آهي ته اسان کي اهو اسان جو سردار آهي، سردار بهادر خان. جي. اهو توهان کي موڪليو آهي. اهو مون کي انهي سبب ٻڌايو آهي ته منهنجا زمين هي آهن، انهن جا راهڪي توهان کي پوء آخر ۾ انهي جيڪا به ان هوندو سڀ ڪجهه اسان کڻي وينداسين ولي وارن کي اهڙو ته صدمو ڏئي ڪري وينداسين ولي وارا ولي وارن اڃا اهو سوچيو به ڪونه آهي ته اسان انهي جا ئي ماڻهو آهيون. اهو اسان جا زمين ڦٻائي ويٺو آهي. ان جي باري ۾ ته هاڻي ته سردار. ان جي باري ۾ ته اسان آيا آهيون. هاڻي پوء سردار بهادر خان سان اسان ملنداسين تمام جلد اينداسين. ٺيڪ آ مان توهان جو نياپو وڃي سردار کي ڏيندس. ٺيڪ آ انهي ڳوٺ ۾ اسان تمام جلد اسان پنهنجي ڳوٺ ۾ واپس اينداسين پوء ته سائين رئيس سان صلاح ڪنداسين جيڪڏهن هٿيار کڻڻا آهن ته هٿيار کڻنداسين. پوء ولي وارن جو منڍ ئي مروڙي ڇڏينداسين. ٺيڪ آ پوء مان وڃي نياپو ڏيان سردار کي. ٺيڪ آ. مير وارا چون پيا اسان ڪنهن سبب ۾ انهن جا راهه ڪيون. مير وارا ائين چون پيا. توهان پنهنجي اکين سان ڏٺا؟ ها. اها اسان جا راهڪ هيا نه. پوء راهڪ کي ڪهڙو سبب هوندو؟ پوء انهن جو به ڪجهه هاڻي ڪرڻو پوندو. ڪو ته سبب جو. پوء هاڻي اهو مسئلو اسان کي حل ڪرڻو پوندو جلدي ۾. توهان کي هاڻي اجازت توهان وڃي سگهو ٿا. کي پڇان ٿي اهو ڪهڙي سبب ۾ آيا اسان جي ڳوٺ ۾ اها راهڪ ڪهڙي سبب ۾ آيا پوء اهو هاڻي ڳالهه جو معنيٰ پتو پڄڻو. هتي محبت جو ماريل منڙو پرينء پسڻ لئه مريو ٿو وڃي. هت خوف ۽ خون ڏسي ماڻهو ٿي دردن ۾ هو چريو ٿو وڃي. هل دل جي چوڻ تي لڏي ٿا هلون، دردن جو ديس ڇڏي ٿا هلون. پر هر هنڌ توبه زاري آ، ماڻهو ماڻهوء. دوزخ جي.